بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات، وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ آمین ثم آمین۔ مڑدراں، مروچی ذوالحجہ ءِ 21 تاریخ ایں، 1445 ہجری ایں، جون ءِ ماہ ءِ مروچی 28 تاریخ، 2024 ءِ سال، روچ مروچی جمعہ ئیگ انت۔ مڑدراں، اے دیوان ءَ پہ شما سمبہینیت حمید شاکر بلوچ ءُ دیم پہ دیم مئے تکنیکی کمکار جاوید صالح بلوچ ایں، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ ایں ءُ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ مڑدراں، ما شمارا بگوشیں کہ مئے ریڈیو ءِ توار درمیان ءَ منی ہیالاں بوت کت کتا خراب بوتگ ات کہ منا میسج ات، ما واقعی وت چک کت چارت تا مئے انجینئرز ٹیم ءَ بروقت جہد کت ءُ آئی ءِ فلکچویشن ءَ را نارمل کنگ ءِ جہد ءَ کت۔ یکے اش انت کہ گرمی ایں، گرماگ ءِ موسم ایں، ارتھنگ پوائنٹ کہ ہشک بیت گڑا آئی ءَ را فلکچویشن پاور، آئی ءَ فلکچویٹ کنت گڑا آواز لہرانی توکا گڑا کر ءُ کر ءُ کر مان بی، ہمے کر ءُ کر ءُ کر ءَ را کشت مئے انجینئرنگ ٹیم ءِ سربراہی ءَ جاوید صالح ئیگ ءَ ءُ نصرت اللہ ئیگ ءَ کہ آہاں جہد کت، اے مسئلہ ءَ را گیش ءُ گیوار کت، پمیشکا ما کمکے دیراں اتکیں ءُ تنا درمیان ءَ مارا فون ہم اتکگ ءَ، بلے من گوشاں نوں ریڈیو ءِ توار شر بوتگ، صاف بوتگ ءُ جوانیں وڑے ءَ پیداک انت ءُ صاف انت۔ جی ہو، آواز کہ کیتیں شر بیتیں گڑا یقیناً ما مئے وشی انت کہ آواز کہ سلہی ءَ بیت ءُ شمارا سر بہ بیتیں۔ بلے منا اے حالاں واجہ توار صاف نہ انت، تو شگے شرے بکنے۔ شمع مسکین تئی لک ہزار وار منت وار۔ مرچی ما گپ جنیں دیوان ءِ بنداتی رنگ ءُ دروشم ءَ کہ ما یک موضوعے، یک سرحالے کہ کاریں، ہما سرحال ءُ موضوع ءِ سرا گپ ءُ تران بیتیں کہ آئی ءِ توکا شمئے بہرہ مندی المی ءُ اژدری بیتیں۔ او تاکہ شما بہرہ مند کنے مارا وتی ہما گپاں گوشے، وتی ہما دریں دانکاں راہی کنے، وتی چہر ءُ شبینداریں ءُ تعمیراتی سوچا گوں بندوکیں لبزاناں راہی کنت، گڑا مارا کاہنت ءُ سر بنتیں۔ مڑداراں، نوں ما بگوشیں کہ شما مئے گوما جڑت کت کنے، مئے ٹیلیفون نمبر 03318117465۔ اے نمبر ءِ سرا۔ ءُ دومی نمبر نوں شر ایں۔ ہاں، نوں شر ایں نا، تو مارا حال دات۔ لک منت وار کہ تو شے نوں شر ایں۔ اور نوں شر ایں، کم شر ایں، سک شر ایں۔ من اے ہم حالا بدے۔ اور ما وتی گلیں گوشداروکانا بگوشاں کہ مئے آواز کہ صاف بیتیں یا نہ بیتیں، مارا شما حال دیئے شمے، پرچہ کہ ما شما یکی دومی ءِ گوما لازم ءُ ملزوم ایں۔ ما اگر پروگرام کنیں، ما شمے ہاترا کنیں۔ پرچہ کہ شما مئے گوشداروک ئے، شما مئے موٹیویٹر ئے، شما مئے دلبڈی دیوک ئے، شما مئے سکین دیوک ئے۔ ہردیں کہ مئے آواز شمارا سر نہ بیتیں، شما کہ ہچ نہ گوشے، ہما کجا شعر ایں کہ ہچ مگوش گنگ ببو زبان منی، گڑا اے ڈول مہ بی، ہچ بگوش گنگ مبو زبان منی۔ پرچہ کہ شما وتی ادارہ ءَ را، شما وتی چیزا را، وتی چیزا را پلگار کنگ لوٹگا ات، گڑا آئی توکا وتی دستاں بلکنا مدوزے۔ جی، شری سرس، شریں سک ساپیں۔ شری سرس، شریں سک ساپیں۔ اے سرس مرس اے چیاں؟ خیر، تو نبشتہ کتگ، بلے تو گوشے کہ شریں، تئی گپ ءِ مقصد اش انت کہ نوں شری سرا پیداگیں آواز ءُ سلہی ہما اشکنگ ءَ۔ مڑداراں، نوں ما کائیں دیوان ءِ بنداتا کہ تران کنیں، مئے نمبر ءَ شما زانے، 0331، 03318117465 ءِ سرا شما مارا ٹیلیفون کت کنے، 0331، ہمے وڑے، ہاں، 03318117465 ءِ سرا۔ اگر شما کلوہ راہ دیگ لوٹے، ہم ہمے نمبر ءِ سرا دیم دات کت کنے، ءُ دومی نمبر 117 244 67، 017 244 67 60 ءِ جند ءِ سرا، بزاں 03172446760 ءِ سرا۔ دیوان ءِ بندات ءَ کائیں چندے دانکانی نیمگ ءَ۔ مڑدراں، بابرکتیں جمعہ ءِ روچ انت ءُ مرچی مئے بنگپ ءُ سرحال انت کاروبار ءِ تہا ایمانداری کنگ۔ بلے مئے چاگرد ءِ توکا ما انچیں دکاندار گندیں، انچیں بیپارکار گندیں کہ آ کاروبار ءِ توکا ایمانداری ہرگز نہ کن انت۔ آ دائما آہانی ارس تچیتیں کہ ما وتی گراک ءَ را دھوکہ بدییں۔ او اگن تو انوں بروئے تربت شہر ءَ، تو گوشتے بزورئے پسے، ترا دنتے اونچکیں تشکے، بلے ترا زر سیریگا گرگ بیتیں، آ بیت 2000 کلدار۔ بلے تو ایشی ءَ را پہ دوبارہ تور بتورئے، گڑا تو آئی ءَ چہ محسوس کنئے کہ واقعی ایشی ءِ توکا ہیرا پیری بوتا۔ او یک سکیں مزنیں گناہے۔ اللہ ءِ رسول ءَ اے بارہ ءَ گوشتا کہ ہر کس کہ مک جاں، ہر کس کہ سوداگری ءِ توکا مک جاں، گڑا اللہ تبارک و تعالی گوشیت کہ ما آئی ءَ را نہ بخشیں، ما آئی ءَ را معاف نہ کنیں۔ او اے یک باز یک اہمیں چیزے۔ اگن تو وتی کاروبار ءِ توکا تو بچا آئی ءَ را ہمینچو دیئے، آئی ءَ را ریٹ ءِ مطابق ءَ بدے، ہرچی کہ ریٹ ایں، نوں ریٹ ءِ بندوک ہم شما ئے، پدا آئی ءِ توکا کمی کنوک ہم شما ئے۔ شما ہمے سرپد بے کہ مارا چرے حرکتاں چی مارا گیشتر پائدہ رسیتیں۔ چوش کہ پسے 2000 کلدار ءِ نیادا اگن تو زانگا ئے کہ نہ پجگا ئیں، تو زرتا 20 ءَ یا 30 ءَ یا 40 ءَ یا 50 ءَ یا 60 ءَ، 70 ءَ، 80 ءَ، ہر چیزا کہ شما بہا زرتا، نوں آئی ءَ را گوشت تہاں تو آہاں تول کن، تو بچارے، تو ترا معلوم بیتیں، تئی کرا سنگ و پارسنگ استیں، تو آئی ءِ ذریعہ ءَ آئی ءَ را گیشینت کت کنے۔ پدا رندا آئی ءِ واستہ یک رقمے معین بکن، تعین بکن، نوں گڑا آئی ءَ را ہما حساب ءَ بدے۔ زوروک زورنت، بلے آئی ءِ توکا دزی مکن۔ اے ہم یک دزی یے، اے یک بلاہیں گناہے کہ اللہ تبارک و تعالی مارا بہ برکینی، مارا بہ بچارینی۔ نوں ما گندیں کہ جی ٹیلیفون پیداکیں، جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی اسد برکت دہانی، ریڈیو ءِ توار شریں صافیں پیداکیں۔ جی او سر، وہدے کہ نیوز لگتا، نیوز آں چہ بعد تی باپشتی ساز لگے، اے ٹیم سک خراب ءَ، من ترا فون کت، فون چست نہ کو، نوں ما توار چار ہمے وڑ جاوید صالح ءَ بگو بدارے، ہچ مسڑینے۔ نہ، نہ، آئے نہ سورینی اصلا، اے کہ ما بگوشاں کہ ماحولیاتی ہما یک گرمی، یک تپشے، یک ہما چیہے کہ فلکچویشن کنتیں۔ ایشی حقیقت ءَ انو جگاڑ ءَ ما اے جاگہ آورتا، بلے پدا ما آئی ءِ ارتھنگ پوائنٹ ءَ را دوبارہ ٹہینگ ءِ جہد ءَ کناں۔ و انو بلکنا مارا حال داتگ ءَ شمع مسکین ءَ، گڑا ما وتی ٹیلیفون ایر کتگ ءَ، بوت کن کہ تئی ٹیلیفون اتکگ اتاں واقعی یک و دو مس کال، بلے مارا پیسرا حالاں گپتگ ءَ کہ ریڈیو توار صاف نہ، گڑا آئی ءَ کہ مارا حال دات، گڑا ما درا سر، تو ہر ٹیم ءَ کائے، ماشاءاللہ تو پروگرام ءَ بندات کن، درستیں چیزاں چارے، آواز چونے، ساز چونے، درستیں چیزاں چارے، وہدے کہ تو کائے کولے صدام نازیگا تو ریڈیو جلوہ ہے۔ لک ہزار وار منت واری، چون تو صدام کہ استیں منی بڈاں کپتگ ئے، منی پچکاں شودگ ئے، او زی تو پر صدام گوشی۔ سر، ما کی تعریف کتا۔ ہاں، تو تعریف کتا۔ تو تعریف لائق رب ہیں، تعریف لائق رب ہیں، بلے منا صدام گوشی۔ لائق سر رب ہیں، بلے آ مردم، یک مردم یک شریں کارے کا، یک مردم یا دیما کاری، گڑا آئی تعریف کرزی۔ آئی را موٹیویٹ کنگ، آئی را سکین دیگی ہستیں۔ بالکل تئی گپ راستاں، ما اے گپا بالکل باز وش ہیں کہ شما ساڑائی لبزاں۔ منا صدام ءَ بھی حال دات کہ اسد برکت ءَ گوشتا کہ منی شرتریں جارچین کہ منا موٹیویٹ کتا، منا کہ استیں سکین داتا و منا متاثر کتا، گڑا تو منی نام گپتا۔ برحال تئی لک ہزار وار منت وار، ما ہو دیوان گوش نہ داشتا۔ سر، بغیر لرزگا انوں ما ریڈیو پاکستان تربت ءَ ما گپ جت کت کناں، اے تئی کمالے، تو منا ہمے دل بڈی داتا، تو منا مہر داتا کہ ما انوں ریڈیو پاکستان تربت ءَ ما بننداں مراگش ما کت کت کناں۔ بالکل، بالکل تو کت کنے، پرچا I will do، من کت کنی۔ اے ہر کس ایشی ہمت ءِ مردا مرت خدا، تئی ہمت یقیناً گوتا۔ ہاں۔ جی، بالکل، بالکل۔ نہ، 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 تئی، شمئے وتی مہر و مہروانی انت۔ مردم کہ یک جاگہ یا کہ روتیں، آودا آئی گوما دوستی کن، آئی گوما مہر کن، بچا چاپ یا دست توار نہ کن۔ ہردیں کہ تئی مہر مارا رستینا، گڑا ما ہوں گوں تو مہر نہ کتگا۔ بلے مرچی تئی مہرانی بدولتا ما ہم ادا دیوان کنگا ایں۔ بلکنا تو مارا ہم، ما ہم لرزتگیں، بلکنا تو مئے لرزگ کشتا۔ او بلکنا چما چی بازیں مردمانی لرزگ درتکا۔ او بازیں مردمانی گوما گپ و باوست بوتگاں۔ مرچی ما کاروبار ءِ توکا گپ جنگ ءَ ایں کہ کاروبار ءِ توکا دزی کنگ بی، کاروبار ءِ توکا مک جنگ بی، کاروبار ءِ توکا دیانتداری کنگ نہ بیتیں۔ تو مرے دور ءِ دکانداراں و بیپارکاراں چون گندئے؟ جی سر، ما بچاریں کاروبار توکا یک کاروبارے بہ بیت، چاہے یک پرچون دکانے بی یا بلائیں دکانے بی، بغیر بے ایمانی ءَ ما چل کت، چلت نہ کنیں۔ ہر چیزے ما بچاریں ظاہری صورت ءَ۔ بے ایمانی سرا بیتیں۔ بالکل۔ بغیر بے ایمانی ءَ مردم ہچ، یعنی یک مردم کہ بے ایمانی مکا ششرا بنندی چیزاں بہا بکن، ریٹا ششر بکن، مردم جندا یکیں روچا در کنن تو، کٹینن تے۔ در کنن، شریں مردم نیلا کٹینا۔ بالکل راستیں خبرے۔ جی۔ او بایدیں حضرت محمد صلی اللہ علیہ وسلم گوشتا، بایدیں ما وتی کاروبار توکا بے ایمانی مکنے۔ وہدے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم شو، وتی چیزانی بہا کنگا، گڑا حضرت محمد صلی اللہ علیہ وسلم گو وتی چیزانی تعریف کو، آ چیزانی کہ حراب تا، آ چیزانی عیب ہم ظاہر کتا۔ شما جی، او عیب ظاہر کتا۔ جی۔ ما بچاریں حضرت محمد صلی اللہ علیہ وسلم اے وڑیں کار کتا، ما بایدیں حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ راہاں برویں۔ جی۔ بلے ما بچاریں انونی دورا کرونا اتکا، دگہ وڑ وڑیں بیماری اتکا، بے ایمانی وجہ مارا اللہ پیش دارگا ہے کہ ما ہمے وڑ کنگا ہیں کہ مارا پیش دارگا ہیں، بایدیں ما اے وڑ مکنیں۔ بالکل۔ او سر ما بچاریں، سر ما بازار رویں، ما بڑے، ما بلوچ قوم دکاندار جست نہ کن، گوشت والے کرا رویں، ما گوشیں گوشت چچکیں، شی 2000 ایں، 500 ایں، 1000 ایں۔ گڑا ما گریں پیسہ کشیں، ما دینی۔ بایدیں ما دکاندار جست بکنیں کہ تی ہمیں لسٹ ہستیں، ڈی سی آ داتا، اے لسٹ بایدیں کجیں۔ بلے ما بچاریں ہچ چیز نیستیں، نے ڈی سی گامگیج زوری، دے کس گامگیج نہ زوری۔ جی۔ تو بچاریں آئی کہ انو جیسا کہ منا ما وتی ریٹا وا فکس کناں، وا کم کناں۔ جی۔ تو جیسا کہ تو انچو کو بایدیں ما اے وڑ مکنیں، و ہر یکے وتی مستر وتیں۔ بالکل، بایدیں اے وڑ مبیتیں، بے ایمانی مکنیں۔ وہدے کہ ما بے ایمانی کنیں، ما اے جہان ءَ پیسہ کمائیں، بلے آ جہان ءَ ما کامیاب بوت کت نہ کنیں۔ ادا ما کمائیں، پدا ہمیں کرونا ءِ جاگہ دیئیں نا۔ ادا ما دگہ نادراہی جی سر، کشیں۔ ہمیں درستیں چیز سر، ہمیں کمائینگا، بیماری ءِ درستیں چیزاں، ہمیں بے ایمانی وجہ ہمیں پیدا کہ یکی ءَ چارے سر درد ءَ گتا، یکی ءَ لاپا گتا، یکی ءَ دگہ بیماری ءَ گتا، جی، بائے ہمیں بے ایمانی وجہ، یعنی وتی کارا مکسل، کارا ما شری سرا نہ کنگا، وہدے کہ انو جو بھی چیزی بیتے ما ٹیم بے سرا رویں، بلے۔ بے ایمانی نہ کنے، وتی ٹیم بے سرا مراگشا کنے، ٹیم بے سرا گونڈوا وانینے، ٹیم بے سرا ڈاکٹر روتے، وتی مردما چاری، گڑا آ مردم خود کا خود تبدیلی کاوس کت کنتے۔ بالکل، باز جوان، باز وش، باز زبردستیں یک اسپیچے تو مرچی دات و تئی گپانی سرا عمل کنگ لوٹی۔ تئی گپ کہ استیں بالکل تاریخی گپ اتاں، شریں گپ اتاں، جوانیں گپ اتاں۔ او ماشاءاللہ بات ترا، گوں وتی کسانیں بالادا اے ڈولیں گپ کمائے و دیوان ءَ درشانے و یقین بزاں ما ترا چی ہم باز متاثراں و ما تئی بہرامندی ءَ دائما لوٹیں، پرچا کہ بگوش اے تئی فنڈامنٹل رائٹس ایں و ایشی ءَ را کس چے کت نہ کن۔ آ تئی کہ رائٹس ایں، آ تئی کہ حق ایں بنکی، آئی ءَ را حق ءِ گپا بجاں۔ ترا کس گوشگ ءَ داشت نہ کن۔ بلے پدا گپ ہما ایں کہ ادا کسے ہر کس وت وتی ریٹ ءَ جہل کنت و وت وتی ریٹ ءَ برز کنت و بے ایمانی و جگاڑ ہم وت کنت۔ لک ہزار وار منت وار آہگ ءَ اسد برکت دہانی۔ سر، لہتے سلام ہستیں، فرمائشے ہستیں۔ بلے، بلے، بدے سلاماں، فرمائشاں ہم بگوش گوں۔ فرمائش منی تنویر نظر ءِ نوکیں سوتے بدے و منی نیمگا چی شمع مسکین ءَ، نازش بلوچ ءَ، انور بلوچ ءَ، گلزار شاد ءَ و ما ہمے گوشگ لوٹاں کہ نازش بلوچ گوشداروکے و شمع مسکینی ما میسج کلوہاں چی سک باز سکتہ، ما دلبڈی زرتہ، ما اے ہمانی جہدیں و تئی جہدیں و جاوید صالح ءِ جہدیں، ما شمئے دیما چہ شرندے گپ جت کت کنیں۔ شما سلامت باتے ہر وقت، تو جاوید صالح سلامت باتے ہر وقت، جاوید صالح ءَ بیار گوں پروگرام ءَ۔ جی، جی، شر ضرور۔ لک منتوار، لک منتوار۔ اسد برکت گوشیت کہ ما شمع مسکین ءَ چہ باز متاثراں۔ او شمع مسکین ءَ چہ ما ہم متاثریں، پرچے کہ شمع مسکین ٹیچرے، وانینوکے، استانی یے، زانتکارے، پٹ و پولکارے۔ ہمے دابا ما، نازش ہم یک ٹیچرے، نازش ہم یک استادے، یک استانی یے، آ کستیں ہم پٹ و پولکارے، آ ہم یک وانینوکے۔ ہمے دابا انور ہیرونکی ہم ہمے دابا یک استاد و زانتکار و وانینوکے۔ و ریڈیو ءِ جند ہی وانینگا انت۔ و آئی ءِ توکا آ ہم درس و تدریسی یک ادارہے۔ آ کہ استیں وتی گوشداروکاناں سرپدی داں، وتی گوشداروکانا سکارینگی وتی وسیں جہدا کن۔ بہرحال، مرچی بابرکتیں جمعہ ءِ برکتا ما شما دعا کنن کہ منا زی واٹس اپ وائس رستگ ات، جنید نور شاہی تمپی ءِ طبیعت شر نہ انت۔ ما دعا کنیں کہ رب ذوالجلال آئی ءَ را وش و جوڑ و دراہ و سلامت بکاں و دائما آ شات و گل و گنگلاں بات و وتی گوہارانی ہمراہی ءَ، وتی لوگ و لوگمان ءِ مردمانی ہمراہی ءَ، بلے نادراہی کاہنتیں و یقیناً مردم نزوری بنتیں و گم و فکر و ہندوانی مردم چیر تریتیں۔ ما شما دراہ دعا کنیں کہ بابرکتیں جمعہ ءِ روچا کجام یک مسلمانی ءِ دعا کتگیں یک نہ یک دعاہے قبول بیتیں، دعا لوٹتگیں یک نہ یک دعاہے اللہ تبارک و تعالی قبول کن۔ گڑا ما شما دراہ دست بندیں کہ رب ذوالجلال ءِ نیمگا کہ درستیں نادراہاناں، درستیں بیماراناں اللہ تبارک و تعالی وش و سلامت بکن و دائما پدا آ وتی زندمانا، وتی زند ءِ روچاں بگوازیننت۔ Get well soon. اللہ شمارا سلامت بکن۔ گوشداریں جوانیں پربندا، پدا کائیں گوں شما جڑگ لوٹیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ۔ مڑداراں، مروچی ما گپ جنگ ءَ ایں کاروبار ءِ تہا ایمانداری۔ بلے ما دومی نیمگا اے گندیں، اے چاریں، اے ماریں کہ مئے بلکن ما 19می ہما کرن ءِ انسان ءِ گورا بازیں واب اتنت کہ آئی ءَ ہمے پہمتگ ات کہ سائنس و عقل پرستی منی واباں مانا دنت۔ ایگل ءَ فہمت، ایگل ءَ فہمت کہ عقل پرستی اے کازماس ءِ درستیں جیڑہانی گیش و گیواری ءَ کنت، بلے المی نہ انت کہ انسان ءِ دیستگیں ہر وابے مانا بہ دنت۔ خیر، یک ٹیلیفونے جڑتا، ٹیلیفون ءَ ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ جی، کہ مرچی کہ مئے بنگپ و سرحالیں کاروبار ءِ تہا ایمانداری کنگ۔ بلے ما دکانداراں گندیں کہ مک جناں، دکانداراں گندیں کہ دزی کناں، وتی ہمے مال ءَ بہا کنگا ہاں، آئی تہا ہم دزی کنگا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر صاحب، عبدالباقی جاپان گوں تو ہمتران تعلیم تو تربتا گوں۔ جی، جی، عبدالباقی جاپان، مرچی تو بزاں نہ وپتگے، ہاں؟ ہاں سر، جوڑ وشیں، خیریت ہے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں۔ اللہ شمارا وش و جوڑ و زرنگ بکن۔ او اے ساعت تو مارا گوش دارگ ءَ، بلے تو مدام مارا گوش نہ داشتہ منی نزاں۔ شکر الحمدللہ سر، گپ سر، کم آواز ماواز کم شوق نہ۔ مرچی آواز صاف نہ ایں۔ سر، من آواز صاف نہ ایں؟ بلے تئی آواز صاف ایں، مئے ریڈیو آواز تو شے صاف نہ ایں۔ تو انچو نہ گوشگ ئے؟ ریڈیو آواز اوکے ایں سر۔ اچھا، اوکے۔ باز۔ ہاں، ہاں، بلے۔ سر، باز وش سر، آواز واز شم باز برابر ایں سر، وش۔ جی، جی، بیا گڑا موضوع سر، موضوع سر گپ جنیں، بنگپ و سرحال سر گپ جنیں کہ کاروبار تہا دزی۔ جی سر، تو ہمے گپ رپا تے کہ مرچی شتگ اتن جاگے سودائی ءَ امبے زورگا۔ بلے۔ تو ہر وقت سر زانے کہ ما سودائی ءَ کہ رواں، گڑا ما مردمانی زیادہ سنگ و شاہماں چیک کناں چاراں نا، منی حق بلے کہ من آئی ءَ زر دیگا نا۔ بلے، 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 بالکل۔ جی سر، آواز پیدا نہ ایں؟ بالکل تئی آواز پیداک ایں۔ جی، جی سر، گڑا ما شتا مرد، من کلو دے سر، کلو امبے دا شاہم اڑے تو گوں۔ شاہم زبان سرپد میں نہ بو۔ گڑا سر، ما وتی ہما اردو زبان تو گپ رو جا، من گو اے دوئیں سنگا کش اور منی امباں کش، وتی پارسنگا من پیش دار۔ من گوشت کہ تو استیں چونیں مردمے؟ من گو ما یک نمائندہ ای آں، ما مردمانی گراں ٹرائی گراں۔ گڑا سر مردکار باز پریشان بوت و ما شاہم چارے سر، شاہم مردے ہراب۔ ہراب ایں۔ جی۔ تو شاہم مردے کہ سر آواز کلیئر ہے نا؟ بالکل، بالکل، بالکل۔ اور شاہم کہ مردے ہراب ایں سر، گڑا مردا سر منی کرا معافی لوٹت، من گو ما ترا زر دیگا ہاں۔ من تر چاہے ہر ڈولی مردمیاں، یک مسلمانیاں، تو ہم مسلمان یے، تو شاہم آرا ہی وڑ کتا، نوکی بکن، تو مرچی کار کتا، مرچی چہ آدم باند پدا من کہاں ہمدا تو اوشتاتگے، ہمدا من چکن چاراں، گڑا دگہ مردے ہمودا سیڈا آئی بھی ریڈی گون، آئی توار کو وجہ استیں، ایشی وجہ ابر مدے استیں، وجہ نزانکاریں مردمے، اسے مرچی معاف کن، من معاف مگنا، بلے ما زانتکاری من تی شاہم چیک کتا۔ انچیں مردم کہ شاہما چیک نہ کنت، نہ چاری، چو زر تر داں تو روتے تو آ گناہ درستی سرا باں۔ نا، ایشی چہ شما نہ زانت نہ تو زانگا و زان، جی۔ چون نہ زانئے تو؟ جی، جی، نا، عبدالباقی جاپان، عبدالباقی۔ تو کلوی 200۔ جی، عبدالباقی، جی، تو مارا اے بگوش گوں کہ چائے ما چون چیک کناں، ہمے چیک کنگ ءِ طریقہ ہمارا بگوش گوں۔ چائے ما سر پارسنگ ءَ چیک کناں سر۔ جی، جی، سیم ایز it is, ہمے وڑے۔ چائے میں قدیر صاحب، چائے میں پارسنگ۔ پارسنگ ءَ چیک کاں، یعنی ہچ مان مکن، چیک کاں کہ ایکول ہیں۔ عبدالباقی جاپان ءِ آواز سست جتا بوت، بلے ما زاناں کہ پدا مارا گوانکاں، پدا مارا ٹیلیفون کاں۔ او شاہم ءِ ہم چیک کنگ ءِ یک طریقہ استیں کہ آئی ءَ را ہچ چیز مان مکاں، آئی ءِ بیلنس ءَ را بچار کہ بیلنس برابر ایں، گڑا بزاں آ شاہم شر ایں، اگاں نہ یک نیمگے جہل ایں، یک نیمگے برز ایں، گڑا آئی ءِ توکا خرابی ہستیں۔ بہرحال، ما وتی گلیں گوشداروکاں گوشیں کہ سنگ و پارسنگ ہمے حساب ءَ چیک کت کناں۔ بلے انچو کہ ما گپ جنگ ءَ اتاں کہ ما 19می ہما کرن ءَ انسان ءِ گورا بازیں واب اتنت کہ آئی ءَ ہمے پہمتگ ات کہ سائنس و عقل پرستی واب ءَ مانا دنت۔ ایگل ءَ فہمت کہ عقل پرستی یک آزماس ءِ درستیں جیڑہانی گیش ءُ گیواری ءَ کنت، بلے المی نہ انت کہ انسان ءِ دیستگیں ہر وابے پیلہ و سرجم بہ بیت یا مانا بہ بیت آئی ءَ۔ و سائنس ءَ یک نیمگے انسان امیتانی ہما کور ءِ لمب ءَ برت و اوشتارینت و دومی نیمگ ءَ دوزہ ءِ آس ہم جمبور کت۔ امیتانی ہما کور ءِ آپ کہ آ کداں نہ ات و دروہ ہما، بلکنا ما چاریں کہ دروہ ہما دوزہ ءِ جمبوریں آس ءَ ایرجیگ بوگ ءَ انت۔ و پمیشکا اے آس ءَ جہان مان پتاتا و دوئیں جہانانی جنگ بنا بیتیں و اے دوئیں جنگاں کروڑانی کساس ءَ مردم بے دردی مرنتیں و اے جاوراں انسان انچیں جاگہ ءَ رسینگ بیتیں کہ آ بلکنا پدا مردگ بیتیں، آ مریتیں۔ و اے ہما درستیں واب کہ آئی ءَ ہما عقلیت ءِ توکا یا عقل پرستی ءَ یا کہ ہما صنعتی انقلاب ءِ وہد ءَ دیستگ اتنت، گڑا آہانی چراگ ہما گواتانی میار بوتنت۔ و ما گندیں کہ ما زیادہیں واب گندیں کہ من سوداگری کنیں، من انچو دمان ءَ سیر بیں، گڑا ما وتی ہما عقلیت ءِ، ہما عقلیت پرستی ءِ ہما صنعتی انقلاب ءَ وتی ردوم دئیں کہ من وتی ہیال ءَ تاچینیں کہ من اے وڑ کنیں، من بلڈنگے بست کت کنیں، من اے ڈول کنیں، ما وتی چکاں شریں ورگ وارینت کت کنیں، او ما اے وڑ کنیں، ما گیشیں آسراتی زرت کت کنیں۔ عبدالباقی جاپان گوشگ ءَ کہ من اے وڑ گوشتہ، بالکل شر گوشتہ، مئے گوں شمئے درستانی ذمہ واری ایں کہ سنگ و پارسنگ ءَ ما چیک بکنیں۔ رندا، بلے مرچی باندا سنگ و پارسنگ الیکٹرک بھی استاں۔ نوں آ ہم کم آں۔ آہانی توکا سینٹ استاں، سینٹانی توکا کمی۔ اگاں تو روئے پمپے ءَ تیل مان کنگا، آودا ہم ترا پیشداری لیٹرے، بلے لیٹرا چہ کم مان کنگ بیتیں۔ و ہمے دابا ہمے سنگتے گوشے، آ ما ہردیں کہ دکانے کہ کشتگ ات و ما لوٹت کہ ہما وی آئی پی ساماناں بزوریں۔ مال ءِ بندگ ءَ شتاں دیم پہ کراچی، گڑا کراچی ہما مال زرت و آرڈر من داتاں، اے چاول، آ شکر، آ پلانا، آ ڈمکانا، اے چیز، آ چیز۔ گڑا آخر ءَ منی پتہ ءِ لکھگ ءِ کہ باری بوت، من گوشتی کہ اے تو وتی ایڈریس و پتہ ءَ بدے، ڈس و نشان ءَ بدے۔ گڑا من لکھے کہ پلانا بازار، تربت ءِ مین بازار، مین بازار ءِ پلانا مارکیٹ، پلانا مارکیٹ، تربت، کیچ، بلوچستان۔ گوشتی کہ بلوچستان ءِ کاتا وہی نہیں، اے وہ سندھ ءِ گوں پنجاب ءِ کاتا ہیں، اسلام آباد ءِ کاتا ہیں۔ اے بلوچستان ءِ چے نہیں، کوٹی نہیں، بزاں اے گدام آئی ءِ نہیں۔ و بیا من ترا تربت ءَ گبریں، تربت ءَ برتا بھئی انتہائی ارزان، انتہائی ہما گہیڑے مشت بھئی تو من تربت ءِ مردم من وت گوشتا، آودا اے وڑیں چیز نہ زوراں۔ سیم اگاں ہمے یکیں چاولیں، ہمے نیاد کمتریں اودا، بلے اے ہمے نیاد ءَ پدا دیگ بیتیں۔ نوں مقصد تربت ءِ کاروباری مردم وت گوشاں مارا دو نمبر ءِ سامان بدے و آہانی توکا خرابی بیار و ہمے ٹین ءِ توکا گوشی باقاعدہ مارا گوشگ بی کہ 5 کلو بلک آئی ءِ توکا 4 کلو ہو پائے مان بکن۔ و 3 پا کہ استیں ٹین ءِ وزن ءِ، و ٹین ءِ وزن ءَ ہم بزرگ گڑا ما آئی ءِ توکا کم مان کنن دینے۔ نوں ایشانی پیکنگ بھی الگ بیتیں، الگ چیا۔ نوں اندازہ بکن، نوں اے ڈولیں دزی کہ برزی تکا بوگا ایں، آئی گر و دار کنا کاروبار ءِ توکا اے ڈولیں بیپار کار کسیں اے ڈولیں چے کنن تو کجا کجا سنگ و پارسنگ کنے۔ تو کجا کجا اشانا گیشینے۔ نوں اشانی گوشگ ءِ مقصد ہمیش انت، گوشی بھئی اے ہمود چہ ہمے وڑیں، زورے بزور، نہ زورے راہ ءَ گر۔ اے پرندوشی ہبریں کہ من بیگاہ ٹائما کہ ما رویں ہمبے زورگا، تا مارا 200 کلدارا یا 150 کلدارا انچیں شوکیں شریں ہمب دست کپی، بلے اگاں تو بیگاہ یا پش کپتے شپا کہ تو روے ہمبے زورگا، بزاں 8 ءَ، 8 ءَ چہ پد 9 ءَ، گڑا ترا ہما ہراب تریں ہمب دست کپاں کہ آئی نیاد 300 کلدارے۔ نوں اے ہم ظلمے۔ اے ہم یک ردی یے، اے ہم یک ہرابی یے۔ بہرحال، ما وتی گلیں گوشداروکانا گوشیں کہ شما ہم گوں ما جڑت کت کنے، 03318117465 ءِ سرا۔ بانک شاری، تئی لک ہزار وار منتوار کہ تئی کلوہ اتکا سر بوتا۔ مرچاں ایس ایم ایس کی طاقت دوئیں، شاری، شما، دوئیں چہ شینا چہ ظاہر بوگا ہاں، بلے اگاں ہے و کاپ و دال و میم و نون بیا ہنگوں، گڑا منی نزاں دیوان ہم وشتر بی۔ بلے عنقریب ما جہد کنیں کہ مئے آواز دور و در بروتیں، عنقریب ما جہد کنیں کہ آئی ءَ را ما ڈی آر ایم ءِ توکا کنورٹ بکنیں، ڈیجیٹل ریڈیو مانیٹر ءِ توکا کنورٹ بکنیں، ڈی آر ایم گوشگ بیتیں۔ نوں آودے کہ کنورٹ کہ بیتیں گڑا یقیناً آ سلہی ءَ روتیں، انچو کہ ما ادا نشتگوں جاوید منا گوش دارگیں پاکی ءَ ساپی ءَ سلہی ءَ، گڑا شما وتی لوگ و گس و وتی بازار و میتگ یا کہ وتی کاپرانی چیرا یا کہ اگاراں تو مارا ہمے ڈول اشکت کنے۔ انشاءاللہ کہ ارادہ باز انت، بلے وہد ہم باز پکار بیتیں۔ گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا من شمئے بیلی و شمئے جارچین و شمئے خدمتگار قدیر واحد۔ چارنے۔ بلوچ ءَ گوشتا کہ حساب گر حساب کنت، کیاس گر کیاس کنت۔ حساب گر حساب کنت، کیاس گر کیاس کنت، حساب زانت پہ حساب گوشیت و ہما گوشیت کہ حساب روح ءَ بیتیں، حساب ردا راست یا شر بہ بیتیں، بلے کیاس گر اٹکل جنت، پہ کیاس چیزے گوشیت و یکے پہ دانست و زانت و دومی پہ اٹکل و گمان۔ مڑدر بلوچ ءَ گوشتا کہ دورگندی و دانائی مزنیں ہبرے، باید انت کہ کس چو ہرے وڑا وتی پادانی دیما مچاریت، چو اشتر بہ بیت و دور بچاریت۔ پمیشکا گوشن کہ ہر مبو سرمباں مچار، اشتر ببو دور بچار۔ ہوار کنیں ٹیلیفون ءَ۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جنید نور شاہی تمپی، تئی طبیعت چون ایں؟ دوشی من تئی آواز اشکت و برل منا باز، ما پدرد بوتاں، ما دعا کت کہ اللہ شمارا وش و جوڑ و دراہ و سلامت بکن۔